كتاب الطهارة، طهارة دبة. الكتاب لغة الضم والجمع، أي الضم بعد الحروف إلى بعدها. واصطلاحا الكتابة جتون، أمو كتابة جتون اصطلاحا الألفاظ المشتملة على. كتابة جتون لغة الضم والجمع، اصطلاحا ألفاظ موصوصة مشتملة على فصول، على أبواب وفصول ومسألة غالبا جني. أموه كتاب الطهارة جتون لغة النظافة، واصطلاحا النظافة من كل مستقذر يمنع صحة الصلاة. إنما بدأ المصنف كتابه بالطهارة لعلة ثلاثة، أحدها تكون سمو تقديما للأمور الدينية على غيرها وهي الصلاة، واهتماما واهتماما بأهمها هي الصلاة، وهي الصلاة، واتباعا لسنة المصنفين في ذلك غالبا يعني. باب المياه. باب المياه، بابا أنا بشانوون تدبتني. الباب لغة فرجة في ساتر يتوصل بها من داخل إلى خارج ومن خارج إلى داخل، حقيقة في الإجرام كباب الديار، ومجازا في المعاني كباب المياه. واصطلاحا ألفاظ موصوصة دالة على معان مشتملة على فصول ومسألة غالبا. المياه، مياه جتون جمع مياهني. إنما جمع المصنف المياه باعتبار أقسامه الثلاثة، طاهري، مطهري في متنجس جتون. مياه بشان جتون مالي؟ جوهر سيال شفاف يتلون بلون إنائه يعني. شفاف jechuun قليل جتون. Xaahiriin kun kan akkamiiti? طاهر كيف طهارة هنمن طاهر بشان طوطوفا، بشان هجافا. أما طاهرين كيف طهارة هنما طهروا، وهو ما نبع من الأرض أو نزل من السماء. متنجسين أمو ما وقعت فيه نجاسة. آية. عن أبي هريرة رضي الله عنه قال: أذكر حديثا سيودي سجع محمد بن هجر العسقلاني نكجو: أذكر حديثا عن أبي هريرة وعن غيرها بواسطة أسانيد الرجال منها هنا إلى آخر الكتاب جيج. أذكر حديثا عن أبي هريرة وعن غيرها بواسطة أسانيد الرجال منها هنا إلى آخر الكتاب. أبا هريرة قاينين دقمني في جنك. أبا هريرة راين سيودي واسطة رجالاتين. قال: قال أبو هريرة نجا: قال رسول الله صلى الله عليه وسلم: رسول نجي في البحر. في حكم ماء البحر، حكمي بشان بارت نجي. البحر جتون الماء الكثير أو المالح جني، الماء المالح أو الكثير. بشان الدنا بحر نمجان. حكمي بشان بار كيستين سراو ديسا. سببان أمو دبتو آيات هنا أكاجان: إنا نركب البحر ومعنا قليل من الماء، فإن تودعنا به عطشنا، أفنتوضأ بماء البحر؟ أن ركبا جمان تكو جاءوا إلى النبي فقالوا أكجان: إنا نركب البحر ومعنا قليل من الماء، فإن توضأنا به عطشنا، وإن أفنتوضأ بماء البحر؟ يعني بشاوات قوية عنا هم سني يهود أن نرادما ندربونا. Bishaan baarsoo gidda dhuguu namaan ta'ani, bishaan baaritti ni wudu'annaa jedhaniin. فقال النبي maal ja'aani? هو الطهور ماؤه. هو هي مكان ماء البحر، يعني هو هي مكان ماء البحر، لئلا يحصل إرجاع الضمير إلى نفسه، يعني هو هي مكان ماء البحر. Bakkattiin bishaan bahar kun taa'an bakka bishaan isaa xaharaa kabaktiin isaa halaaliitii jechuudha. هو bishaan xahar, bishaan bahar hin jedhan. هو مكان ماء البحر، الطهور ماؤه والحل ميتته. Bakka bishaan isaa xaharaati, tabaqtiin isaalleen halaaliiti. والمراد بالميتة كان فنمو ميتة الجراد وميتة السمك بعد awwaannisaa fi kalluuna baanaa jechuudha. Awwaannisni asliinsaa kalluunumarraayi. Furrun kalluunni hogguu furrun hogguu hattishate. Horiya. هو مكان ماء البحر، الطهور ماؤه والحل ميتته. Duuba bishaanumarraa gaafatee والحل ميتته maali yoo nuun jaan, تتميما للفائدة jedhanii. Faayidaa baharri qabu fixuufi fila. Isaan bishaanumarraa gaafate. Sila ammoo الجواب على قدر السؤال jedhan. Wani nabiin والحل ميتته tiideef تتميما للفائدة. Faayidaa bishaan bahar qabu fixuufiif. Meeytaadha jechuun ما زالت حياته بغير زكاة شرعية jedhan. Muraanni duuba harmatti meetaa halluunaatii fi taawwaan isaa baana. Akka mu'aaradaan goone jecha Rabbi عليكم الميتة haji. Meetaan Rabbiin haraami juu waan kalluunaa fi awwaannisan ta'ini. والحل ميتته Rabbi ammatti nabiin juu meetaa halluunaatii fi taawwaan isaa baana. جمعا بين الآيات والأحاديث يعني. وفي رواية أبي داود: ما مات في البحر فطفى فلا تأكلوه جزء. ما مات في البحر فطفى فلا تأكلهم ضعيفة. Yoo taatellee ما مات في البحر فطفى ka jijjiirame baana. ما مات في البحر فطفى فلا تأكلوهن waan ajaa'ibee jijjiirame baana. Takkaa'u sanadiini daciifa, والحل ميتته mu'aaradaa godhuu hin danda'u jenna. أخرجه الأربعة. Akkasi duuba muxaabaqaan hadiisaa lama, إما لفظي وإما معنوي jedhan. Yoo lafzii akka baabaa hadiisni jee muxaabaqaan lafzii jedhanii. Yommuu waan baabni qabu maa hukmiidhaan kanne ma'anaa jedhaniin jechuudha. Arramma muxaabaqaan lafzii كتاب الطهارة jee الحل ميتته طهور ماؤه لفظي، أما الباب المياه جي إيه هو الطهور ماؤه جي مطابقان على لفظي يعني سنين قال أخرجه الأربعة. أخرجه الأربعة باسي. أخرج jechuun إذا أخرج الحديث بغير لفظ الشيخ، رواه إذا أخرج الحديث بعين لفظ الشيخ. لا akkuma sheekni siin jedhe yoo jette رواه jette, yommuu ma'anaa faadhaan odeessite أخرجه jette. الأربعة، والمراد بالأربعة eenyu jenne? أبو داود، ترمذي، نسائي، المناجي jechuu haya. وابن أبي شيبة. ابن أبي شيبان odeesse. وابن أبي شيبان قاعدة مصنف irraa وما عدا ذلك jechuudha. وما عدا ذلك فهو مبين في مقامه خجيس. وابن خزيمة أنا. وابن أبي شيبة. وصححه ابن أبي شيبة يجو. وابن أبي شيبة، وصححه ابن أبي شيبة، ilma أبي شيبة صحيح godhe. آه. واللفظ له. Lafziin talmaa fi Shaybaati. وصححه ابن خزيمة. Ilma Khuzaymaati ammaaf sahiha godhe. والترمذي. Tirmiziidhaaf sahiha godhe. ورواه مالك. Maalikiin ni odeesse an Naafiin an Ibn Umar an Nabiyyi. والشافعي. Shaafiin ni odeesse an Maalikiin an Naafiin an Ibn Umar an Nabiyyi. وأحمد. Ahmadiin ni odeesse an Shaafiin an Maalikiin an Naafiin an Ibn Umar an Nabiyyi. صحيح جزء. وحقيقة الصحيح عند المحدثين ما نقله عدل تام الضبط عن مثله متصل الإسناد غير معل ولا شاذ صحيح جان. حسنين أمو ما نقله عدل له مصمت عن مثله متصل الإسناد غير معل ولا شاذ جانين. إيقظوا حسني في صحيح ومتكو تكو لبن جيجو تام الضبط ما فيه له مسمى الضبط. الترمذي. أقول لك بمن يعني الموهي. سبحان الله.